Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. سلسلا محبتن جا سلسلا محبتن جا. انتظار ۾ مزو آهي يا نه؟ ڪرن، هي رات جا چار پهر، چئن ورهين جيترو وڇوڙو ٿو ڀانئيان. ابرار جي خوشي ۾ هلي جهمريون پائيندس. ها پٽ، ابرار کي ڀيڻ ته ڪونه آهي، ڇو اها خوشي ڪندي؟ ايتري مٺائي ڇو آندي اٿئي؟ اڄ شادي ٿورئي آ، مٺايون ته ايتريون شاديء ۾ آڻبيون، اڄ ته منوا آهي. ڀلي مايون مٺائي کائن، ائين نه ٿئي جو ادي عابده کي چون ته تنهنجي ڀاء جي گهر وياسين ته انهن خدمت ڪانه ڪئي اسان جي. هينئر ڀلي مامي ڪلثوم مذاق ڪري پر شاديء رات مامي زينب جو وارو آهي. ها ها اها ته هڪڙي رات آ جيڪا گذري ويندي پوء ته مامي زينب ڪلثوم جي هٿ ۾ آهي. هٿ منهنجي ۾ آمينا، مان ڪنوار جي ماء آهيان، گهوٽ جي ماء کي سڀ ڪجهه برداشت ڪرڻو ته پوندو نه. ڇو نه ادي زينب، منهنجو پٽ جي شادي آ، مان سڀ ڪجهه خوشيء سان برداشت ڪندس. ڀاڄائي هاڻي ڇڏيو ان ڳالهين کي، هلو ته ونواهه ڏيون. محبت جو قصو عاشقن جي تاريخ ۾ نئون باب آهي. محبتن جا سلسلا. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.